تتفضل المديرة المحترمة لإلقاء كلمة العام الدراسي الجديد. تصفيق. بسم الله الرحمن الرحيم. اللي ألزمها حاطة كحلة بعينها، لو محمرة براطمها، لو لابخة الخلقة وتصيح واقي شمس، أكمشها أطعن ملامحها وأطلعها بإسعاف لبيتهم. اللي ألقف عندها موبايل ويعشقني وعشقه وحبشيات وقسمه ونصيب، أعارس على مشاعرها. المدخنات، أمهات ال vapes والبف بف بف بف، سكنة التواليتات، يكرم اسمه طلب على روسشه. أنا ست وداد لقوله ما ينعاد وما خاف من جرة زناد. نتمنى لكم عام دراسي مثمر، والسلام عليكم ورحمة الله وبركاته.